ما دوامة، الدنيا ما دوامة. ما دوامة، الدنيا ما دوامة. الدنيا ما بتنقدري، شال الصغير انقدري. الدنيا ما بتنقدري، شال الصغير انقدري. شال الصغير انقدري، في الغلا ودموعي ظل صبري. ما دوامة، الدنيا ما دوامة. طير يا بلومة، طير يا بلومة، طير يا بلومة، ودي السلام في يومه، ودي السلام في يومه، لخزران مريومة. ما دوامة، الدنيا ما دوامة. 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 يا بادي اليوم بدعاها، ما شايل هم لرزقك، والمشي في سكة طويلة زادك في ناس بتحبك، والمشي في سكة سعيدة مبسوط بعيلتك جنبك، والبادي بداية جديدة أول تدويرة في يدك، والبينكم عشرة وذكرى حامد وشاكر بل عندك. كمل في السكة وامشي طول ما زيت فوكس عندك، ما تشيل ابدا هم ليشي، اتوكل وفوكس في دربك. زيوت فوكس السودان، حلول تقنية شراكة. خالتي ما شاء الله، دي شنو؟ اسكتي بس. رحاب، انت اجرتي البيت ده كله ولا الحاصل شنو؟ ده من خير نادين. خيري؟ كيف يعني؟ صبري بتعرفي. خالتي بطل الغازك دي. الغاز شنو يا بنت؟ عين النعمة دي، عين الرحمة دي، عين الحاجات السمحة دي يا بنت. انت لو باريتي خالتك دي هي هي بتعبري. الو. الو نادين، كيفك؟ امي كيف اخبارها؟ ليه اتصل عليكم تليفون وما بتردوا علي؟ امي كويسه يا بكري، بس الدكتور قال ما عاوز اي توتر لامي. عشان ما تتوتري من الدكتور، قرار الدكتور. خلاص كويس. وانتوا وين؟ والله نحن جينا هنا مع خالتي، سكننا في بيت. وخالد اخباره شنو؟ ما تجيب لي سيرته. انت في شنو يا نادين؟ مالكم؟ ما تجيب لي سيرته. مالها نادين دي؟ بري منكم قاعدين كده كئيبين مالكم. اقول لكم كلام، خليكم قاعدين في كآبتكم دي. انا ماشي اشوف الخيرات الجوا، خش المطبخ اشوف في شنو وما في شنو. لا لا لا، اي حاجه هنا بتكون فيه، واتفرج في البيت ده بس. يا فايز كيف صحتك؟ كيف يا عم عثمان؟ ان شاء الله طيب يا أخي. تمام الحمد لله. اخبارك وصحتك؟ بخير الحمد لله. تمام؟ الحمد لله. عثمان انت معايا هنا في السجن؟ لابس البردلوبه دي هكون قاعد وين يعني؟ في الفندق؟ معاك في السجن هنا؟ لا حول ولا قوة الا بالله. دخلك السجن شنو؟ انا غير بدر الدين اللي عشان انا ذاتي برضه دخلني بدر الدين. انت برضه بدر الدين دخلك؟ انا ذاتي بدر الدين هاي. انا تخيل لي نص السجن ده ها دخلهم بدر الدين. لا حول ولا قوة الا بالله. يا زول ده اذى الناس دي اذيه شديدة خلاص يا لا حول ولا قوة الا بالله. والله يا زاوية امورك كيف كلها طيبة؟ تمام الحمد لله. محتاج حاجة في البيت؟ يديك العافية. داير سجاير، داير شكرا. داير جبن، اي حاجة متوفرة في السجن يديك ده. العافية. الحمد لله. كيف؟ ما نكون قاعدين مهموم كده تعقدوا الزول في شنو انتوا؟ ولا اللي احنا فيه ده ما نحتاج يا رحاب، فاهمين اي حاجة. اللي انتوا فيه ده خير جاكم، ما ترفسوا نعمتكم. خالتي أنا نفسي أفهم البيت ده حق منو جبتيه من وين؟ مفاجأة، اصبروا بس، مفاجأة. هسه حتعرفوا المفاجأة، ما تستعجلوا. مفاجأة الجماعة. بس المفاجأة جات. انتظري. اتفضل. الأمور كلها تمام، قاعدين جوا. جاهزة؟ تفضل. السلام عليكم. أنت تاني؟ يا بنت اهدي. تفضل يا عبد، تفضل. كيف الحال؟ ان شاء الله كويسة؟ الحمد لله. كيف احوالك؟ ان شاء الله كويسة؟ الحمد لله. الله يسلمك، كيف احوالك؟ الله يسلمك يا رب. تمام؟ تفضل اقعد. اخبارك؟ شفناك بالسلامة. تسلم يا عم. الحمد لله الف على السلامة يا رب. الصحة والعافية. اخر الاوجاع يا رب العالمين. ان شاء الله يا رب. الله تفضل. يسلمك. تفضل. السلام عليكم. تمام؟ يا ولدي انت من وين بتشتغل؟ انا زياد يا اخي. انا زياد اللي كان عملت حادث بالعربية مع نادين، والحمد لله جاء السلامة، لكن شكلها ماخذه في خاطرها لسه هي يعني. يا ولدي والله نحن مارقين من مشاكل وما عندنا حين نتحمل تاني أكتر من كده، وكتر خيرك جبت البيت ده وقعدتنا، وإن شاء الله كم يوم بنقعد وبنشيل حالنا ونمشي. شيل حالكم تمشوا وين؟ ده بيتكم، ده مطرحكم، ده حقكم، ده تاخدوا راحتكم بالكامل، ده ما بيتي انا، ده بيتكم انتوا في الظروف. وانا عندي لكم حاجة يا جماعة لكن ما تكسفوني. ده مفتاح بتاع عربية على اساس انه لو احتجتوا لاي حاجة قلنا دي لو بتعرف تسوق. وضع علي الطاهر الله الداخل. يا الطاهر قلت لك بلغنا. حاجة نادين، ده شنو اللي عملتيه ده؟ اللي عملته أنا ولا اللي عملتيه أنت؟ ليه اتصلت عليه؟ ما لقيت حل غيره. وبياته حق هو يصرف علينا. يا بنت، يا بنت الراجل حس بالذنب انه دقشك وكسر تلفونك، عشان كده بس داير يعوضك يعني. على فكرة هم كلهم كده، ما في راجل بيعمل حاجة ساي. نادين يا بنتي، اسمعي كلامي ده وخدي حلقة في اضانك. ربنا عوضك بالراجل ده، عرفتي؟ وما في زول بيشيل المسؤولية دي غيرك انتي، عرفتي؟ اخوك الكبير ما بيقدر يخش البلد دي، والتاني ما معروف حتته وين، وامك عيانه والبيت طردونا منه وبقينا قاعدين في الشارع. يا تبقي قدر المسؤولية دي وتشيلينا كلنا وتضحي، يا حنبقى في الشارع، والخيار خيارك، والنتيجة اللي بتصلي بيها تعالي قولي لي أنا خالتك دي. فكري في الموضوع ده وديني الرد حبيبتي، أنا راجعك. كيف؟ شنو جاي لنا في الشنطة الليلة دي شنو؟ ما كلمتك، ده خالد جاب لي قروش. ما باع العربية وكلمتك في المستشفى، تذكرت؟ اها، وقلت لك بتكلم زول. ايوه، قال لي اديها الحجة. اسمحي لي الطاير كلامي ده كويس، ما في اي حاجة بتشيل القروش دي، القروش دي اديني ليها انا بعمل بيها نايمة، تمام؟ طيب كلامي ده ايه تكون كمان. الطاهر، رايك شنو في البيت بتاع زياد؟ طيب زياد ده مكانه. الطاهر ادي المكانة، ما مشكلة. خليني كلامي ده يا من زمان. الطاهر. الطاهر. عليكم السلام. عليكم السلام. الحمد لله. حبابي. كيفك؟ تمام، بقيتي كيف؟ الحمد لله كويسة. انت يا الطاهر بكري ولدي ما رسل قروش؟ عليك الله يا ندى بكري شنو؟ ارحميه وخليه في حاله، الفيه مكفيه يا اخي. لكن يا رحاب يا اختي حنمشي حالنا كيف نحن؟ ما تشيليها، ما انا هشتغل مع زياد واوفر لكم المصاريف، بس فرقوا دي قفا. الحمد لله، تتصدى هنا تتفتح بهنا. كيف الله كريم. الله كريم، خذ راحتك. ان شاء الله. المرض ما يأثر عليك. ما يأثر عليها شنو؟ الطاهر. والله الناس القروش بتحبهم جنس حب. هم بيحبوا القروش بتحبهم. وهم بيحبوا الاكل والطقه. اختك دي اكاله ولهاطه وكاله، بتاكل لها طاولة رغيف براها، وانا بعجبني زول الوكال اكاله ضان، بس مرة تاكل زي الحساسية. هي الطاهر انت عارفه اختك دي انت كبيرة ولا هي كبيرة؟ هي الطاهر ما هي الكبيرة، ست ممكن ساي ما اكبر مني. اي والله يا اخي، الله ان شاء الله الله يحفظك انت، الله يحفظك. ما قاعد تاكل زي كل ده؟ بري الطاهر ما باكل، نفسي ما مسدودة. دي الموز بتاكل بالصميطه، البلع بالصميطه الضان. بس اختك دي انا اكلمك يا الطاهر. شفت زياد جاني هنا في البيت وجاب يا يمه كيس مليان فواكه تفاح وشنو شنو شنو غير الحاجات اللي في العربية جريت انا برضه نزلتها غير الكيس. انت عارف مش قالت ما دايرة البيت؟ البيت نادين. جيت لقيتها اكلت اكل، قاعدة في المطبخ حاسه كده وقاعدة في الكرسي وعامله فيها مع دايرة. زول حيرنانا يا اخي. كيف؟ يا بكري ده كان يشتغل 100 سنة ها، وجاب قروش العالم، شفت بقى خزنه، بقى خزائن امريكا قروش بتاكل من امه دي. عشان كده نحن القروش دي ما نديها ليها. اتفقنا؟ حابي يا مكانها. أصل القروش دي نبني بها بيتنا كويس. واقول لك حاجة، اختك دي زي المطموره بترضى اكل ساي، المطموره دي مردوم عيش، المطموره اصلا ما بتاكل العيش. اختك دي بس المطموره. طيب طول بركة الله مطر الخريف. الله يجازيك يا طاهر. شفتي كده وديك كيفين؟ اقول لك عندي ولا حين، عندي ولا حين. نادين يا بنتي، هتكوني قاعدة كده لمتين؟ ما في إن شاء الله. انت اخوك حسام ده وين؟ معقول الزمن ده كله ما اشوف؟ كويس يا أمي، بس هو مشغول مع الامتحانات. مشغول مع الامتحانات؟ امتحانات شنو بتخليه حموم ما يجي يشوفك؟ يا أمي هذاك الله الدكتور قال ما دارين أي توتر. ألو بكري؟ الو بكري يا ولدي، كيف انت؟ آه يا ولدي، نفسي أقول لك تعال. يا أمي هانت، بس بيوين كده انت طمني عليك، انت كويسة؟ زين، عليكم السلام. زياد؟ أم نادين، كيف تمام؟ كيفك؟ الحمد تمام؟ لله. كيف يا خالتي؟ ان شاء الله الحمد كويسة؟ لله. الله يسلمك. الله يبارك فيك. كيف تفضل. احوالك؟ همك ان شاء الله مبسوطين، لا الحمد لله اموركم واضحة، تمامين، كله ظابط؟ الحمد لله. كله تمام الحمد لله. تفضل. كيف احوالكم؟ الحمد تمام؟ لله. الحمد لله. تفضل. اسمعيني، يلا انا جبت لكم الحاجات دي بسيطة، دخليها الثلاجة لانه وما في داعي والله للتعب صدفة ده. بس انا جيت قلت امر، قلت اشوف كيف حاجات. حالك قدر ده؟ والله زياد. اهلين، كيف الشباب؟ الله يسلمك. اخبارك تمام؟ مالك يا زول طولت مننا كده؟ والله بس الليلة كمان قلت الا اخشاكم، وجبت الحاجات دي دخلوها الثلاجة تفحكم. والله تعبت حالك. والله يخليك. ما تعب حاله، الحالة مع واحد تعب حاله. يا أخي معقولة يعني ما بيناتنا يا أخي. الله يخليك. تفضل اقعد. الله يسلمك. نادين انزل سلم على زياد بلا. زياد ده منو؟ سيد العربية. وأنا مالي؟ مالك؟ مالك كيف يعني؟ وريني مالك كيف يعني؟ يا بنت نحن اللي بناكله ما عندنا. نادين انت حتضحي عشان اهلك ديل 200. وريني احسن تنزل تسلم عليهم بدل نقعد في الشارع. خالتي اختيني، انا ما عندي له اي شيء. انا بقول لك كلام يا نادين، انت من اصل قلبك قاسي زي ابوك. يا اخي عيني لامك العيانه دي، امك دي حق الدواء ما عندها، الليل ده ما بتنوم. واقول لك كلام يا نادين، انا ما ضغط عليك ولا داير احصرك، الخيار خيارك، انت بخيره. ما دوامة الدنيا ما دوامة. يا بادي اليوم بدعاها، ما شايل هم لرزقك، والمشي في سكة طويلة زادك في ناس بتحبك، والمشي في سكة سعيدة مبسوط بعيلتك جنبك، والبادي بداية جديدة أول تدويرة في يدك، والبينكم عشرة وذكرى حامد وشاكر بالعندك. كمل في السكة وامشي طول ما زيت فوكس عندك، ما تشيل أبدا هم ليشي، اتوكل وفوكس في دربك. زيوت فوكس السودان، حلول تقنية شراكة. ملك العروض في التكنولوجيا لك مرسومة، كفرت موبايل ساعات شواحن تابلت power bank وواي فاي، كله موجود كل احتياجك باي باي، وعروضنا جاية مردمة وكمان هدايا مقيمة. كلمنا بس وقول لو عندك هدية لو عامل follow أنك ليك انت انتماء. شيبة ستور، شيبة ستور، شيبة ستور، شيبة ستور. موقعنا كسلة البرنس بلازا. مع شيبة ستور انت في الضمان. شيبة ستور. امشي على مهل عروسنا يا زينة البنات، كأنها القمر اكتمل غطيها. رب العباد، غطيها يا رب العباد. مين يشبهك يا القمر، الشيلة جاياك من رينات، الشيلة جاياك من رينات، الشيلة كاملة مكملة، الشيلة كاملة مكملة، زقروقي جاك من رينات، الشيلة كاملة مكملة. لا الدلال ما تقولي لا، وإن شاء الله ينتم المراد. ريناد ريناد ريناد. يا بنات خلي العريس يبطل عناد ويشيل الشيلة من ريناد. طبعا. ريناد ريناد ريناد. ما دوامة الدنيا، ما دوامة، ما دوامة الدنيا، ما دوامة. الدنيا ما.